خىتاي ئىجتىمائىي تاراتقۇلىرىدا چىققان بىر سىندا 50 ياشلاردىكى بىر ئۇيغۇر ئايالنىڭ يىغىۋېلىش لاگېرىدىن چىققاندىن كېيىن سالامەتلىكىنىڭ ياخشىلانمىغانلىقى ۋە ئۇزۇن ئۆتمەي ۋاپات بولغانلىقى كۆرسىتىلگەن. لاگېر شاھىتى زۇمرەت داۋۇتنىڭ بىلدۈرۈشىچە، بۇ ئايال ئۇنىڭ يېقىن دوستىنىڭ ئانىسى بولۇپ، بۇرۇن تۈركىيەگە ساياھەتكە بارغانلىقى ئۈچۈن خىتاي دائىرىلىرى تەرىپىدىن بىر يىغىۋېلىش لاگېرىغا قامالغان. لاگېردا 2 يىل تۇتۇپ تۇرۇلغاندىن كېيىن، سالامەتلىك ئەھۋالى ناچارلىشىپ قويۇپ بېرىلگەن. دوختۇرخانىدا ياتقۇزۇلغان بولسىمۇ، ھېچقانداق داۋالاش ئۈنۈم بەرمەي، يېقىندا ۋاپات بولغان. خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلار تۈرلۈك قىيناش ۋە خورلاشلارغا ئۇچراش بىلەن بىرگە، نامەلۇم دورىلارنى ئىشلىتىشكە مەجبۇر بولىدۇ. بۇ سەۋەبلىك روھىي ۋە جىسمانىي جەھەتتىن ئېغىر ئاقىۋەتلەرنىڭ كېلىپ چىقىدىغانلىقى، ھەتتا ئۆلۈم ۋەقەلىرىنىڭمۇ يۈز بېرىدىغانلىقى ھەققىدە نۇرغۇن دەلىللەر ئوتتۇرىغا چىقتى. خىتاي ھەر پۇرسەتتە بۇ لاگېرلارغا قامالغانلارنىڭ 90% پىرسەنتىنىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى ئېيتىپ كەلگەن بولسىمۇ، لېكىن خىتاي ئاممىۋى تاراتقۇلىرىدا تارقالغان بۇنىڭغا ئوخشاش مەزمۇنلار خىتاينىڭ يالغان ئېيتقانلىقىنى، ئۇيغۇرلارنىڭ لاگېرلاردا داۋاملىق خورلىنىۋاتقانلىقىنى ئىسپاتلاپ بەرمەكتە. ئەنگلىيەدە ئۇيغۇرلارنى خورلىغان خىتاي دائىرىلىرىگە ئېمبارگو يۈرگۈزۈش توغرىسىدىكى بىر چاقىرىققا 145 مىڭ ئادەم ئىمزا قويۇپ، ھۆكۈمەتنىڭ مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا قامىشىغا قارشى ھەرىكەتكە ئۆتۈشىنى تەلەپ قىلغان. ئىمزا توپلاش ھەرىكىتىنى ئەنگلىيەدىكى يەھۇدىي خەۋەرلىرى گېزىتى قوزغىغان. مەلۇم بولۇشىچە، يەھۇدىي خەۋەرلىرى گېزىتىنىڭ ھەرىكىتىگە ئەنگلىيە پارلامېنتىنىڭ 152 نەپەر ئەزاسى ئىمزا قويغان. يەھۇدىي خەۋەرلىرى گېزىتىنىڭ بۇ ھەقتىكى ئۇچۇرىدا توپلانغان ئىمزانىڭ كېلەر ھەپتە دونىڭ كوچىسىدىكى 10-نومۇرلۇق باش مىنىستىرلىق مەھكىمىسىگە تاپشۇرۇلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. ئىمزا توپلاش ھەرىكىتى ئەنگلىيەدىكى ھەر قايسى يەھۇدىي تەشكىلاتى ۋە سىناگوگلىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن. مالايسىيا دېڭىز ئوكيان تارماقلىرى 10-ئۆكتەبىر ئۆزلىرىنىڭ جەنۇبىي دېڭىز تەۋەلىكىدە ئالتە خىتاي بېلىقچىلىق كېمىسىنى تۇتۇپ تۇرغانلىقىنى ۋە 60 نەپەر خىتاي پاراخوت خادىمىنى قولغا ئالغانلىقىنى ئېلان قىلدى. مالايسىيا دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتى بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: بۇ پاراخوتلارنىڭ ھەممىسى خىتاينىڭ چىڭخۇاڭداۋدا تىزىمغا ئالدۇرۇلغان. پاراخوتتا ئالتە كاپىتان ۋە 54 پاراخوت خادىمى بار. ئۇلارنىڭ ھەممىسى خىتاي پۇقراسى. مالايسىيا دېڭىز تارماقلىرى 2016-يىلدىن 2019-يىلغىچە بولغان ئارىلىقتا خىتاي دېڭىز ئارمىيىسىنىڭ مالايسىيا دېڭىز تەۋەلىكىگە 89 قېتىم قانۇنسىز كىرگەنلىكىنى بايقىغان. مالايسىيا يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مالايسىيانىڭ دېڭىز قىرغىقىدىن 200 دېڭىز مىلى يىراقلىقتىكى دېڭىز تەۋەلىكىدە قىسمەن ئىگىلىك ھوقۇقى بارلىقىنى ئوتتۇرىغا قويغان. مالايسىيانىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھىسامۇددىن پارلامېنتتا خىتاينى ئوچۇق-ئاشكارا ئەيىبلەپ، مالايسىيانىڭ جەنۇبىي دېڭىز مەسىلىسىدە ھەرگىز مۇرەسسە قىلمايدىغانلىقىنى تەكىتلىگەن. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى توشىمىسو موتېگى موڭغۇلىيە بىلەن بولغان ئىككى تەرەپلىك ئىستراتېگىيەلىك ھەمكارلىقىنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇشنى ئۈمىد قىلىمىز، دېدى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتقا قارىغاندا، تاشقى ئىشلار مىنىستىرى موتېگى موڭغۇلىيەدىكى رەسمىي زىيارىتى جەريانىدا تاشقى ئىشلار مىنىستىرى ئەنختايۋاڭ بىلەن كۆرۈشكەن. يىغىن جەريانىدا ياپونىيەنىڭ موڭغۇلىيەنى 236 مىليون دوللار قەرز بىلەن تەمىنلەپ، ئىقتىسادىنى ئەسلىگە كەلتۈرۈشكە ياردەم بېرىش قارار قىلىنغان. يىغىندىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا موتېگى كىشىلىك ھوقۇق، ئەركىنلىك، قانۇن ۋە دېموكراتىيەنىڭ ئاساسىي قىممەت قارىشىنى قوغدايدىغان موڭغۇلىيە بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ مۇھىملىقىنى تەكىتلەپ، ئىككى تەرەپلىك ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى يەنىمۇ تەرەققىي قىلدۇرۇشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتقان. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، موتېگى موڭغۇلىيە پىرېزىدېنتى باتۇلگا ۋە باش مىنىستىر تەرىپىدىن تولۇق قوبۇل قىلىنغان. باتۇلگا بىلەن موتېگى ئوتتۇرىسىدىكى سۆھبەتتە موڭغۇلىيە تۆمۈر يول ئۇل ئەسلىھەلىرىنى تەرەققىي قىلدۇرۇش ۋە يەر ئاستى كانلىرىنى قېزىشتا توكيو ئۇلانباتار ھەمكارلىقىنى كۈچەيتىش توغرىسىدا مۇزاكىرە ئېلىپ بېرىلغان. ئەرمېنىيە ئارمىيىسى ئۇرۇش توختىتىش سۆھبىتى ئاخىرلىشىپ 24 سائەت ئىچىدە ئەزەربەيجاننىڭ گەنجە شەھىرىگە باشقۇرۇلىدىغان بومبا بىلەن ھۇجۇم قىلدى. ھۇجۇمدا توققۇز كىشى قازا قىلىپ، 34 ئادەم يارىلاندى. ئەزەربەيجان باش تەپتىش مەھكىمىسى ئېلان قىلغان يازما باياناتىدا، ئەرمېنىيە قويۇپ بەرگەن باشقۇرۇلىدىغان بومبىنىڭ گەنجە شەھىرىدىكى پۇقرالارنىڭ تۇرالغۇسىغا چۈشكەنلىكى بىلدۈرۈلدى. باياناتتا توققۇز كىشىنىڭ قازا قىلغانلىقى، 34 كىشىنىڭ يارىلانغانلىقى خەۋەر قىلىنغان. باياناتتا ئېيتىلىشىچە، ھۇجۇمدا ۋەيران بولغان ئۆيلەرنىڭ قالدۇقلىرىنى ئاختۇرۇش ۋە قۇتقۇزۇش خىزمەتلىرى داۋاملىشىۋاتقان بولۇپ، قازا قىلغانلارنىڭ تۆت نەپىرى ئايال ئىكەن. يارىلانغانلار ئارىسىدا 16 نەپەر ئايال، ئالتە نەپەر كىچىك بالا بار ئىكەن. ئەرمېنىيە ئارمىيىسى 27-سېنتەبىر ئەزەربەيجاندىكى پۇقرالار ئولتۇراق رايونىغا ھۇجۇم قىلغاندىن كېيىن، ئەزەربەيجان ئارمىيىسى قارشى ھەرىكەت قوزغاپ، جەبرائىل ۋە خادرۇت شەھىرىنى ۋە 30 نەچچە يېزىنى ئىشغالدىن ئازاد قىلغان.